سلام تناكا بساتلايت تلفزيون إريسات يبصحكم كبرات تخاتلتنا نلوم عربية 14 حاسق تشعن إسرائيل شدشتن زدنا لكم زيناتات شعب غربي وفلماقم أرستاتو أب كل العفار زقات محصرة ما يموت انسسا أسعبو أب مأكلا إثيوبيا أب لعن عطقات سقوم تغمس توسل تقليتو أب ديمقراسياويت ريبابليك كونغو لبدا إيبولا نبشار شيء أوراجا تزرقحو سمانين كلتين وتهدرات مالي كاب عمستي 5 لقاقو تحبيرو حوتي أبلع له وتهدراون سلياون هلا وإسرائيل علامة خقبر مخانو أتنكيقو وتهدراوي هلا وأمريكا أبوساسو استراتيجيكاوي مرقز واشنطن مخانو تقليتو أب كل العفار بزقات أما برتوع حصرة ماي حيالو انسسا زبيت يموتا خمزلوا أربعتي انسسا قليتهم اتحصرة ماي زقات أما أب تخلل أب زركبا ورداتات أب زحلفو 10 تخلت أوارح الزنبة زناب وحد بمخانو شعبو بزتفتر مخانو اتوم نبرتي أرقاقيتهم كبل بعلت 10 تخلت نحاسة دوتشو بيلا زرقحوت صبصاب أملكيتو أب تخلل أب زركب وردا كوري سباتنا بكتما مهلامي جمهورو خمزلون أو وردا يانقودي دما انسسات الزبيت يموتا خمزلوا دوتشو بيلا زراربهم 4 انسسا قليصهم أب كل العفار أب زركب وردا يانقودي زحلف 10 تخلت أوارح بزنبرة حصرات الزناب نسب يخون الانسسا زخون زي ماي كم استسأنا اتوم نبرتي حبيرهم تكال ميترولوجي إثيوبيا كاب حدك 17 نحاسة أبزلو 10 معلتات كرمتي بسنكز زن بزناب أب تهاجر أب زركبو تفاصيلات كاب ما أخلاي كساب أزيو العلواي متن زناب كم زهلو مقلاطو يذكر اتبوتها كاب قليل كساب ما أخلاي وحج قص مدري ماي كاب زهلوهم كبابيتات تحتوي أواش تفاصيلن دوب عفارن يركب بزيد ما قرب 6 مايك محايش كم زخل اتتكال ميترولوجي إثيوبيا قريتو منبارو يذكر أب وردا يانغوليز نبرو 4 انسسا قن حجون زنابي صبيلو نغزيو 6 ماي زرقبو بلمود بوط بزبحال ممالالس صعنات فساسي زخونه مكينه بزقرب زرقحت رايو بتمساسالي أب كل العفار زوبا فانتيروسو أب زركب وردا و تمساسالي كبير صقم ما يقاطيمولو 4 انسسا ترقاقي أب حدا خبابي كنبرون ناب بركي حرستاينت كستغاغرو يسرحو خمزلو بيت صحفه صعاتتي كل أب قصات محبراوي مراخبو افليتو انت هنا قلنا أب وردا أب زلو 3 قبليتات زقلل حصرة ماي كم زلو نبرتت وردا يزربو كاب وردا كوري ندوتشو بيلي ريتو مزهابو نبرتي أبتو وردا أب زلو 10 حمشتا قشتات زنبرو بوزحات نبرتي بسنك حصرة ماي كبابي قليفهم ناب كتماتات مزابلو خمزلو يقلصو أب زوبا مأخلا إثيوبيا وردا أبشكي أبلع لمنقست زغربو تصاوعت سلام زي تقبلوا عطقات سقمت 5 توصلي حلافي بيت صحفة سلام تصدمت زوبا قليصو إذا ما قلت إذا استوهبه أب تخبابي 3 سبات كب حق وصاي 5 تقتلوا زحبر صبصبات مرخبي بوزحان دحر موصوم دحر حيدة معلتاتيو حلافي اتبيت صحفة أتو تمسكن كاسا بعلت 10 تقتلنا حسق تشحن إسرائيل شدشتنا بزهبو غازيطاوي مقلتي بزعبا قتلت تمسكن جيتاچو يتاغسو أسجدون غزاو غرماين استباهلو والكسبات استزرقحت صبصب تقيسو قطاوي ملسي أيهابن انت خونه مقلت تحلافي زوص اتوم 3 والكسبات أب زوبا غراغي وردا أبشكي كبابي أغنا أبلات فان بزبل مغنيات كبزوا موقعزيا مكينة بحيل 5 وردو تغيروم دحر موسادوم كمستقاتلو زغلصو صبصبات مزرغحوم شعبو إيو أب إثيوبيا لعلنا حقي بمدفؤو هيوت نصوحان سبات كتفئن تشويم بأشحاز زقمت متن ገንዘብ ከም መባልልቲ ከሕተቱ ምርአይ ልሙድ ካብ ዝኸውን ጊዜ ኣይቀለሎን ክብሉ ተንተንቲ ፖለቲካት ሃገር ይገልጹ ديمقراسياويت ريبابليك كونغو زترأي دحرواي لبدا إيبولا أبتا قدم حج زيت هاسيت باس أولى موت دحر ممزقابو نبشار شاي وراجا خم تزرقحة حلافي مأكلات مقوط صارين مكل خالين حمامات أفريقيا جن كاسيا ب10 سنة حاسة قليتو جان كاسيا أبزهابو مقلتي اتزمو تسب كاب أوراجا هاوت أولى دحر مقوعازو أبرسا ختما أوراجا باس أولى بوتا كم زموت حبيرو النزل لبدا دون تزياب باللايون لعل حدا عامة تتصنيحون أب عالم تزعبي لبدا خخون يقبل كاسيا أتنكيغو
እዚ ድማ እቲ ለበዳ ናብ ካልኦት ሃገራት ናይ ምስፍሕፋሕ ዘለዎ ተኽእሎ ልዑል ምዃኑ ኣተሓሳሲቡ ውድብ ጥዕና ዓለም ካብቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ለበዳ ብዝቐልጠፈ ይላባዕ ከም ዘሎ ይገልጽ። እቲ ዳሕረዋይ ለበዳ ኣብ ሰሜናዊ ምብራቕ ኣውራጃ ኢቱሪ ዝጀመረ ኮይኑ ኣብ ኣውራጃታት ሰሜን ኪቩ፣ ደቡብ ኪቩ፣ ሃውት ኡሌለን፣ ሾፓን እውን መልከፍቲ ተመዝጊቡሎ። ካብ ዝተመዝገበ 4566 መልከፍቲ 2128 ሰባት ከም ዝሞቱ ኣሃዛት መንግስቲ የመልክቱ። ዋና ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ቴድሮስ ኣድሓኖም በዚ ሕጂ ዘለዎ ናህርን ተቐፂሉ እቲ ለበዳ ነቲ ቅድሚ ልዕሊ 10 ዓመት ዝጀመረን ልዕሊ 11,000 ሰባት ዝቐተለን ኣብ መዝገብ ዝቐተለ ለበዳ ክሓልፍ ከም ዝኽእል ስክፍትኡ ገሊጹ። እዚ ሕጂ ዘሎ ለበዳ ብ15 ጉንበት ብወግዒ እኳ እንተተኣወጀ እቲ ቫይረስ ግን ኣብ ወርሒ ለካቲት ከም ዝተረኣየን ሰብ መዚ ጥዕና ኣብዚ ሰሙን እዚ ምግላጾም ዝዝከር እዩ። ኣብ ሰሜን ማሊ ዝርከቡ ብግንባር ናጽነት ኣዛዋድ ዝፍለጡ ዓመፅቲ ሓይልታት ኣብ ወርሒ ሚያዝያ ምስ ሓይልታት መንግስታዊ ኣብ ዝተገብረ ውግእ ዝተማረኹ ወተሃደራት ሓዊሱ 82 ወተሃደራት መንግስቲ ከም ዝተለቐቑ ሰራዊት ማሊን ኣፈኛቶም ዓመፅትን ከም ዘፍለጡ ማዕከን ዜና ኣራኢዝ ሎሚ 14 ነሓሰ ሓቢሩ። ሰራዊት ማሊ ኣብ ዘውፅኦ መግለፂ እቶም ዝተለቐቑ ወተሃደራት ሕጂ ድሕንነቶም ዝተሓለወ ኮይኑ ብዝምልከቶም ኣካላት ክንክን ይግበረሎም ኣሎ ኢሉ ኣፈኛት ግንባር መሐመድ አልማኡሉድ ራማዳን እውን እቶም ወተሃደራት ብሰላም ምልቃቆም ኣረጋጊጹሎ። ማሊ ምስ አልቃይዳን ምስ አይኤስን ሓዊሱ ምስ ዝተፈላለዩ ዓለም ለኻውያን ጉጅለታት ረዓድ ይርክብ ብዘለዎም ዕጡቃት ንልዕሊ 10 ዓመታት ኣብ ስጋት ጸጥታ ክትሳቀ ምጽናሓ ተሓበሬታ ይሕብር። እቶም ዕጡቃት ኣብ መዕርፎ ነፈርቲ ዋና ከተማ እቲ ሃገር ከይተረፈ መጥቃዕቲ ብምፍጻም ብተደጋጋሚ ሓደጋ ከብጽሑ ጸኒሖም እዮም። ኣፈኛት ግንባር ወሲኹ ከም ዝሓበሮ እቶም ወተሃደራት ዝተለቐቑ ብምኽንያት ሰብኣውነት ኮይኑ ገሊኦም ወተሃደራት ካብ 2023 ጀሚሩ ተኣሲሮም ከም ዝጸንሑ ገሊጹ። 118 ዝኾኑ ወተሃደራት ማሊ ሕጂ እውን ገና ኣብ ትሕቲ ምርኮ ከም ዘለዉ እውን ወሲኹ ኣረዲኡ። ማሊ ኣብ ወርሒ ሚያዝያ ዝተፈጸመላ መጥቃዕቲ ስዒቡ ንዓመፅቲ እትከታተለሉ ስትራቴጂ ድኹም ምዃኑ ከም ዘመላኽት ተንተንቲ ይገልጹ። እቲ ሃገር ምስ ፈረንሳ ዝነበራ ዝምድና ብምቁራጽ ምስ ብወተሃደራት ዝምራሓ ጎረባብታን ሩስያን ስጡም ምሕዝነት ኣብ ምምስራት ትርከብ። ምሩኻት ሰራዊት ማሊ ዝተለቐቑሉ ዕለት ማሊ ን20 ዓመት ክእሰር ፈሪዳትሉ ዝነበረ ያን ቬዚለር ዝተባህለ ፈረንሳዊ ብምሕረት ክፍታሕ ዝተገበረሉ ዕለት እዩ። ኣብ ማሊ ዝርከብ ኤምባሲ ፈረንሳይ ይሰርሕ ዝነበረ ያን ኣብ ነሓሰ 2025 ብስለያ ተጠርጢሩ ከም ዝተኣስረ ዝዝከር እዩ። መንግስቲ ማሊ ኣብ ዘውፅኦ መግለፂ እቲ ምሕረት ውሳነ ቤት ፍርዲ ንምኽባር ምዃኑ ብምግላጽ እቲ ውልቀ ሰብ ብኡንብኡ ካብቲ ሃገር ወፂኡ ንክኸይድ ከም ዝተኣዘዘ ኣፍሊጡ። ኣብ ቀይሕ ባሕርን ኣብ ከባቢ ስትራቴጂካዊ መጻብቦ ባብ ኤልመንደብን ዝለዓለ ወጥሪ ኣብ ዝረኣየሉ ዘሎ እዋን ጉጅለ ሑቲ የመን ኣብ ሶማልያ ካልኦት ከባቢታት ኣብ ጥቓ ዶብ የመንን ዝርከቡ ዝኾነ ይኹን ወተሃደራዊ ወይ ስለያዊ ህላዊ እስራኤል ዝኾነ ነቑጣ ዒላማ ከም ዝገብር ሓደ ላዕለዋይ በዓል ስልጣን ሑቲ ኣጠንቂቑ። ኣባል ፖለቲካዊ ቤት ጽሕፈት ሑቲ ዝኾነ ሙሐመድ አል ቡካይት ብ12 ነሓሰ ከም ዝገለጸ ማዕከን ዜና ታስኒም ኢራን ሓቢሩ። ነዚ ዝገለጸ እስራኤል ንሶማሊላንድ ናጽ ሃገር ምዃና ኣፍልጦ ድሕሪ መሃባ እዩ። እዚ ስጉምቲ እዚ ነቲ ዞባዊ ወጥሪ ዘዕበየን ካብ ፌደራላዊ መንግስቲ ሶማልያ ተቃውሞ ዘስዓበን ምዃኑ ዝዝከር እዩ። አልቡካይቲ ሑቲ ኣብ ከባቢ የመን ኣብ ዝርከቡ ከባቢታት ወተሃደራዊ ወይ ስለያዊ ህላዊ እስራኤል ከም ዒላማ ክቆጽሮ ምዃኑ ሓቢሩ። ቀይሕ ባሕርን መጻብቦ ባብ ኤልመንደብን ብስትራቴጂካዊ ኣገባብ ኣገደስቲ መስመራት መራኽብ ኮይኑ ንቀይሕ ባሕሪ ምስ ወሽመጥ ዓደንን ህንዳዊ ውቅያኖስን ዘራኽብ እዩ። እቲ ማያት ንሑቲ እስራኤልን ካልኦት ዞባውን ኣህጉራውን ሓይልታት ዝሳተፈ ዓብይ መድረኽ ግጭት እውን ኮይኑሎ። እዚ ስግኣት ሑቲ ቅድሚ ሒደት መዓልታት ኣብ ቀይሕ ባሕሪ ኣብ ልዕሊ ሓንቲ መርከብ ጽዕነት ዝፈጸሞ ቀታሊ መጥቃዕቲ 6 ሰባት ክሞቱ ከለዉ 10 ካልኦት ድማ ቆሲሎም ከም ዘለዉ ጸብጻባት የመልክቱ። ሑቲ እታ መርከብ ወተሃደራዊ ናውቲ ስዑድ ዓረብ ሒዛ ከም ዝነበረት ገሊጹ። እዚ መጥቃዕቲ ኣሜሪካን እስራኤልን ብ28 ለካቲት ንኢራን መጥቃዕቲ ካብ ዝጅምራ ንድሓር ንልዕሊ 5 ኣዋርሕ ዝጸንሐ ሰፊሕ ዞባዊ ግጭት ኣብ ዝካየደሉ ዘሎ እዋን እቲ ፈላማይ ቀታሊ መጥቃዕቲ ሑቲ ኮይኑ ተመዝጊቡሎ። ንመብዛሕትኡ ክፋል ሰሜናዊ ምዕራብ የመን ዝቆጻጸር ጉጅለ ሑቲ ንርእሰ ከተማ ሰንዓ ድሕሪ መሓዙ ምስቲ ብዓቢኡ ካብ ደቡባዊ ወደባዊት ከተማ ዓደን ዝንቀሳቐስ ኣህጉራዊ ኣፍልጦ ዘለዎ መንግስቲ የመን ብተደጋጋሚ ኣብ ግጭት ጸኒሑ እዩ። እዚ ዳሕረዋይ መጠንቀቕታ ኣብ ዙርያ ሶማሊላንድ ዘሎ ወጥሪ ብፍላይ እቲ ዞባ ናብ መጻብቦ ባብ ኤልመንደብ ቅርበት ስለ ዘለዎ ኣብ ሶማልያን ቀርኒ ኣፍሪቃን ዝሰፍሐ ጸጥታዊ ጽልዋ ክህልዎ ይኽእል እዩ ዝብል ስክፍታታት ኣበጊሱሎ። ሶማልያ ናጽነት ሶማሊላንድ ብምቁዋም ሃገራት ግዝኣታዊ ሓድነታ ፌደራላዊ መንግስቲ ሶማልያ ከኽብራ ጸዊዓ።
هلاو حيلتات أمريكا أبوساسو واشنطن وشمت عدن كتكتاتلون نابقلا أقدس مسمرات بحري نابتزوبا قريبا ختسرحن اتخللو استراتيجيكاوي أقدس مرقصي خمس هبا سكاي نيوس بعسرت سلستين حس حبيرو أب السميناوي مبراق زوبا بونتلان لصوماليا زركب بوساسو أب تقال وشمت عدن مسكايه بحر سفح نداوك يالوسن زراخب مسمر مراخب يركب هلاو أمريكا أب صوماليون سفح بوليتيكاوي تلوا كهلو يخليو بفلاي أب منغو بونتلاندن فيدرالاوي منغستن أب مقالشو أب زرق زلو وطر مخانو دما فلو يقبرو بمسرت صبصاب سكاي نيوس از استراتيجيكاوي مرقصي نتي اب بونتلاندن كبابيان اب زركبو تهواسي مسمرات بحري زياده صلوا زدليو فيدرالاوي منغستي الصوماليان مشارختون كحلخ كم زخل يغلص እዚ ምዕባለ ዘባውን ኣህጉራውን ሓይልታት ኣብ ስግር ወሽመጥ ዓደንን ቀይሕ ባሕርን ኣብ ዝካየድ ፀጥታውን መስመራት መራኸብን ኣብ ዝተኩረሉ እዋን ፑንትላንድ ንዓበየ ዝኸይድ ዘሎ ስትራቴጂካዊ ኣገዳስነት ዘጉልሕ ምዃኑ ተንተንቲ ይገልጹ كبرات تخاتلتي نيلومي عرب زبلناهم زيناتاتنا زم كتكتاتلوهم زيصنعكم يمسلون يروم صباح بخالوت زيناتاتنا حساب نراخب سسنايو نمني لكم